سائين سر ليلان چنيسر هاڻي ڳجهار ٿي چوي ته نالو لوهه جو چور جو پوء تون نالو آهين، نالو اول لوهه جو پاء ۽ چور جو آهي ڏس ۽ نالو آهي ڇٽل. هاڻي هار جي نالي ڪنورو ٿو چوي ليلان کي، ليلان! هار تون پائي ڏس، پوء ان ڳالهه کي تون ڇٽل آهين. پوء هتي هاڻي سگهڙ جا بند، هاڻي ڳجهارت جي ڀڃڻي. چي اول پائي ڏس، اول پائي ڏس، پوء تون ڇٽل آهين ليلان! هي هار ته پهرين تون پائي ته ڏس، پوء تون ڇٽل آهين، پوء مان ڄاڻان چنيسر ڄاڻي. وري ٻي ڳجهارت به سر ليلان چنيسر مان، ڳجهارت جا بندن، ماڻهو جو پوي ليلان هي تو ٻولي ڪيو، ماڻهو جو آهي هول، ٻولي جو آهي ڇا. هاڻي ڳجهارت جي ڀڃڻي، چين هول پوي ڙي ليلان هي تو ڇا ڪيو. هول پوي ڙي ليلان هي تو ڇا ڪيو. ماڻهوء جو پوي ڙي ليلان هي تو ٻولي ڪيو. چين هول پوي ڙي ليلان هي تو ڇا ڪيو. سائين ڳجهارت سر ليلان چنيسر مان ٽين ڳجهارت، ڳجهارت ٿي چوي ته هي مرض مٽي جي ٿي آ جنهن نالو ٻولي ڪيو. هاڻي ٻهرين عورتن جو ڳالهائڻ آ اوڙي پاڙي وارن جون جڏهن چنيسر کي ليلان کپايو تڏهن هنن جو ڳالهائڻ آ پاڻ ۾. اوڙي پاڙي واريون مايون پاڻ ۾ پيون ڳالهائن چي ادي هي مٽي مرض جي ٿي آ جنهن نالو ٻولي ڪيو. مٽي آهي ڇوري، مرض آهي ڇتي، نالو آهي لال، ٻولي آهي ليلام. چي ادي هي ڇوري ڇتي ٿي آ، جنهن لال ليلام ڪيو. هي ڇوري ڇتي ٿي آ، جنهن لال ليلام ڪيو. چي ادي نڀاڳي ڇتي ٿي آ، لال پنهنجو وڪڻي کپائي ليلام ڪري آيو. نڀاڳيء جا لڇڻ ته ڏسو ادي. مٽي آهي ڇوري، جيڪا اوڏ مٽي گڏيندو آ ۽ جيڪا مٽي پاڻ ۾ ملندي ناهي. اوڏ ۾ جنهن مهل مٽي گڏيندو آهي نه ته اها ڇوري مٽي جيڪا هوندي آهي اها پاڻ ۾ گڏ نه ٿيندي آهي. جيئن ان کي گڏ ڪرڻ جي ڪوشش ڪندو، گڏ ڏيندو ويندو پوء مٽي گڏ نه ٿيندو، ڌار ڀور ڀور پيو ٿيندو. مٽي آهي ڇوري، مرض ڇتي ۽ ٻولي او نالو، نالو آهي لال، ٻولي آهي ليلام.